ڪري پيو ڪچهري مون سان جهور پوڙهو. ڪنن کان به گهٻرو ۽ بي نور پوڙهو. چيائين سنڌ منهنجي ڀلا ڏس ڪيئن آ. جيئن مون ڏٺي سا اڃا ڀي ائين ئي آ. اڃا به اوطاقن تي مچڙا مچن ٿا، اڃا ڀي ڪي ڪوڏيا ڪچهريون ڪن ٿا. ٻڍا ٻار گڏجي خوشي مان کلن ٿا، اڃا ڏور بيت ۽ ڳجهارت ڏين ٿا. ڀلا باک ويٺي اڀاري ڇڏين ٿا، صبح ساڻ اٿندي ٻنين تي وڃن ٿا، ڍڳا ڪي ته جوٽي هرن تي هلن ٿا. اها ڪرت ساڳي جيئن جو تيئن ئي آ، جيئن مون ڏٺي هئي سا ائين ئي ائين ئي آ. چيم تنهن کي بابا اوطاقون ڪٿي هن؟ چيم تنهن کي بابا اوطاقون ڪٿي هن، اهي سنڌ جون هاڻ هاڪون ڪٿي هن؟ ڀلا ڀوڳ خوشيون مذاقون ڪٿي هن، اچن جيڪي کلندي سي باکون ڪٿي هن؟ رهيون ڏور بيتن جون ساکون ڪٿي هن، ڍڳا هر پڃاريون سي جاٽون ڪٿي هن؟ ٻنيون پيها سي ٿاڪون ڪٿي هن، اها ڪرت سي هلاکيون ڪٿي هن؟ بڻي سنڌ تنهنجي بدن جهور جيئن آ، چئي ڇا چوان سنڌ تنهنجي ته ڪيئن آ، جيئن تو ڏٺي سا رهي نه تيئن آ. چيائين، ڀلا کاڄ کٻڙن ۾ پيرون به آهن، مٺا توت، گدرا ۽ ٻيريون به آهن، جهليا ڪرڙ لال ڏورا به هوندا، مکڻ کير ڏڌ ۽ ڪي ڌؤنرا به هوندا، ڪڍين هيل جهليا سڱر جام هوندا، پلي ساڳ ڄانڀو ٿيا عام هوندا، اهي بور ڪجليون ڀٽاريون به هونديون، چنيون چيٽ سارو متاريون به هونديون، مٽر ۽ چڻن جون ڪي ڏوريون به هونديون، ڏياريون ۽ عيدون سي ٿڌڙيون به هونديون. مٺن مور سانگين جي خوشي ڏس ڪيئن آ، جيئن مون ڏٺي سا اڃا ڀي ائين ئي آ. چيم ٻير کٻڙون ڪٽائي ڇڏيونسين، ڪرڙ ۽ ڪنڊيون سڀ وڍائي ڇڏيونسين، بچا لاهه لامون هيون تن جون سي ڀي، بکي پيٽ خاطر کپائي ڇڏيونسين، ڀلا ٻير ڏونرا ڪٿان هاڻ ايندا، مکڻ کير ڌؤنرا ڪٿان هاڻ ايندا، نه ڪي بور ڪجليون ڀٽاريون بچيون هن. نه ڪي يار ڏٻريون متاريون بچيون هن رهيو چيٽ سارو سرو ڄڻ اسان لئه ڏکيا عيد ٿڌڙي سندا ڏڻ اسان لئه اهي هيل هوليون ڏياريون اسان وٽ هيون يار شايد محرم ۾ آيون سڄو سال ورسيون پيا ٿا ملهايون نصيبن جي لاشن تي نوحا ٿا ڳايون هتي هاڻ پنهنجي خوشي بس ائين آ جا تو ئي ڏٺي سا رهي نه تيئن آ بڻي سنڌ پنهنجي بدن جهور جيئن آ چئي ڇا چوان سنڌ تنهنجي ته ڪيئن آ. چئي ڇا چوان سنڌ تنهنجي ته ڪيئن آ.